Always. We ask the question. What is needed in the world? It's not going to be Here we go again. Diplomats do their diplomacy, world powers give their blessing, and a date is announced for a conference to bring peace to Syria. We have agreed on a date for the conference. It will be the 22nd of January. The regime isn't sure what it's coming to do, but says it will come. The political opposition favored by the West says it'll show up too, after a little bit of arm twisting by foreign backers though. But what about the armed groups actually fighting and the civilians the conference is supposed to bring peace to? Here on the ground in Syria, though, Geneva feels a world away. Civilians struggle for survival, combatants cling tightly to their weapons. As it seems, few are pinning any hope on a diplomatic breakthrough. In an exclusive interview with Al Jazeera, the leader of the most powerful armed group in Syria says he won't abide by anything agreed to in Geneva. We see Geneva as a tool of manipulation to derail the Syrian revolution away from its objectives. Whatever the outcome of the conference, it will be binding only on the Syrian National Coalition. We'll continue to fight for our revolution until we restore our rights. Talk to Al Jazeera traveled inside a dangerous Syria, rarely visited by foreign journalists these days. We wanted to gauge sentiment to the upcoming peace conference. It will only be a sort of political success for the US, for Russia and Iran. But for those inside Syria, the conference will be a big failure. They are helping Bashar. I'm stressing this. They are helping Bashar. Otherwise, they should have reached a solution for these massacres. For many civilians, the biggest concern is getting bread, not negotiators, to the table. Ahrar Hasham says they know this well. This video provided by the group suggests when they're not fighting, they're running bakeries, distributing aid, establishing courts, reopening schools, and even freeing Western journalists abducted by other groups. They advocate an Islamic State which protects the rights of women and religious and ethnic minorities. They say they disagree with the approach of Al-Qaeda. However, they've also been accused of abuses against civilians and are viewed with suspicion in the West. Either way, they're likely to have a big say in any post-war order. And so, today, Talk to Al Jazeera sits down with Hassan Aboud, leader of Ahrar Hasham. Thank you very much for talking to Al Jazeera. You represent one of the strongest groups on the ground in Syria, but little is known about your movement. Who is the Ahrar Hasham movement? Bismillah ar-Rahman ar-Rahim. الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد أحرار الشام هي حركة إسلامية نشأت بعد الثورة في سوريا تقوم بمقاتلة نظام الأسد لكي تسقطه وتنهي عذابات هذا الشعب وتضع حدا لنظام البطش والطغيان والديكتاتورية والإرهاب. You want to bring down the Assad regime, but I guess my question is, what do you want to put in its place? نحن نريد أن ننهي هذه الفترة من الظلم والطغيان والتجبر وأن نحل بعده دولة. هذه الدولة تلبي طموحات هذا الشعب بأن يكون محكوما بشرع الله الحنيف. So you want an Islamic state? Is that what you see in Syria after al-Assad? إن شاء الله نعم نحن بهذا نلبي طموحات شعبنا ونحقق لهم بإذن الله تعالى ما صبوا له طوال هذه الفترة السابقة. How global is your agenda though when you talk about an Islamic state? Are you looking to build a new Syria or are you looking to build a new caliphate? لا نحن أعلنا أننا نريد أن ننشئ دولة إسلامية في سوريا وهذه الدولة تريد أن تحل بديلا عن هذا النظام الذي هو موجود حاليا. أما بالنسبة للطموحات نحن نتوق إلى ذلك اليوم الذي تجتمع فيه هذه الدول ويعني يكون بينها حالة الوحدة كما هو الحال مثلا في الاتحاد الأوروبي الذي ألغى الحدود فيما بينه. فلا يستغرب إن كان هذا طموح عندنا فهو موجود حاليا في الاتحاد الأوروبي مثلا. I think it has to be said that some in the English-speaking world, when they see a bearded Muslim man
representing an armed group, they're probably more likely to see an extremist or a terrorist rather than a freedom fighter fighting for the sort of things you're talking to me about. So I've got to ask you, are you an extremist? Are you a terrorist? نحن مقاتلون من أجل حريتنا وكرامتنا. ولكن الغرب هو يعاني من فهم خاطئ للإسلاميين عموما. وبالنسبة لهم نحن نعلم أن على سبيل المثال هم يسيئون فهم الشريعة ويظنون أنها هي عبارة عن قانون عقوبات يفرض على الناس ولا يعلمون أنها نظام حياة متكامل. So what else does Sharia mean to you then other than the hudud, the criminal part of the law? هي نظام نظم العلاقة الاجتماعية بين الناس ونظم نظام الدولة من البيوع و التعاملات وكفل الحرية للناس عموما ومنع الناس أن تتعدى على بعضهم وأمر بنشر الأخلاق الحميدة والفضيلة والأمر بالمعروف والنهي عن المنكر. فالشريعة لا تختزل بعقوبات كقطع اليد مثلا أو الجلد. Do you see the killing of civilians as a legitimate tool of warfare? على الإطلاق. Do you do suicide bombings? لا ليس هذا من تكتيكاتنا المتبعة ولكن يعني نقوم بهذا الفعل عن طريق آخر وهو التسيير عن بعد. ولكن من الذي يقصد به؟ يقصد النظام بمؤسسته المعتدية الجيش والأمن والقوات المرتزقة الذين جاءوا مع النظام من أحلافه من إيران ومن حزب الله ومن الدول الحليفة له. ولا نعتدي على الآمنين في بيوتهم، بالعكس نحن ضمننا لهم كامل استقلاليتهم وإبعادهم ونأي عنهم في مسألة القتال. فلم يحدث قبلا طوال عامين ونصف من هذه الثورة أن اعتدينا على أي مدني كان من صف النظام. But there are reports from organizations like Human Rights Watch which say your group, as well as a few others, I think four others, have been involved in the killing of civilians. How do you respond to that? هذا التقرير الذي صدر عن Human Rights Watch تقرير غير مهني ومنحاز إلى طرف النظام وقد أعد من ذلك الطرف. How did you come to that conclusion? How? I mean, they would probably say their report is based on solid evidence. لا أنت أخي لو عدت إلى ما رافق نشر هذا التقرير لعلمت أن معدته قد قالت أنها اعتمدت على مصادر النظام وأيضا على الأمن العسكري ويعني بعض شهادات من هاجروا من هناك من طائفة النظام وهم بطبيعة الحال يعني يعتبرون نفسهم طرفا. ولكن بالنسبة لنا نحن قد حيدنا كل من حيد نفسه وحيدنا المدنيين عن مسألة الصراع مع النظام. Would you allow human rights observers, investigators to come and provide evidence of what they claim to be abuses committed by perhaps your forces and how would you deal with that? نحن نشرنا تقريرا وأصدرنا بيانا نفينا فيه مسؤوليتنا عما وصف بأنه انتهاكات ترقى لأن تكون جرائم حرب. وبالنسبة لي Human Rights Watch كان الحري بها أن تتواصل معنا وأن تسألنا فيما إذا كان هذا الافتراض صحيحا. They didn't do that. لم يتواصلوا معنا قطعا البتة. You would welcome that though. ليس عندنا أي مشكلة يعني نحن ندعوهم أن يتبينوا وأن يتثبتوا قبل أن ينشروا وهذا التثبت هو أصل العمل المهني. But you would cooperate with any human rights organization representatives who want to come and present you with whatever evidence they say they have. بلا شك. بالنسبة لنا نحن ليس عندنا أي إشكال في ذلك. ولكن لا بد من الإشارة إلى أننا عندما نقاتل العدو نقاتل كل من حمل البندقية. فيعني إن كان بعض المدنيين سابقا قد انتظموا في ميليشيات تابعة للنظام وحملت السلاح
فهؤلاء لا يوصفون أنهم مدنيون. Since we're talking about weapons, where do you get your weapons from? Where do you get your money from? بالنسبة للسلاح نحصل عليه نحن بشكل رئيسي من مستودعات النظام ومن قطاع العسكرية التي قمنا بتحريرها. But you don't get foreign funding. You don't get foreign weapons. لا عندنا نحن متبرعون من السوريين المغتربين ومن بعض من يتعاطف مع الثورة السورية فيقدمون لنا أموالا. States though or civilians are we talking about? بالنسبة لنا يعني نحن لم نتلقى دعما حكوميا نتلقى من المتبرعين من عامة الشعب الذين يتفاعلون مع الثورة السورية عندما يشاهدون مناظر القتل والترويع الآمنين فهم يقدمون لنا مساعدات ونحن نشتري السلاح من الداخل وحتى من النظام نفسه في بعض الأحيان وقد دخل إلى سوريا بعض شحنات من السلاح دخلت للجيش الحر وأيضا أسهمت في المعركة ضد النظام. Does your vision of a future Syria, when you talk about an Islamic state with Sharia, include equality for some of the minorities, Christians, Kurds? How will you deal with them? بلا شك بأن نظام الحكم في الإسلام فيه فروقات عن النظام الغربي. المساواة بمفهومها الغربي لا تتحقق تماما في الإسلام لأننا لدينا نظام حكم خاص يكفل الحرية والعدالة لكل الطيف الذي يعيش فيه وقد قال أيضا أحد المعارضين السوريين ميشيل كيلو أنه لا مشكلة عنده وهو نصراني لا مشكلة عنده من أن يعيش في ظل دولة إسلامية تمثل الإسلام الصحيح وليس المفاهيم الضيقة التي يطرحها البعض فينفرون الآخرين. When you say that the Western concept of equality and justice is perhaps is a little different from the Islamic one which you understand, what does that practically mean? هم لهم مطلق الحرية في أن يمارسوا شعائرهم وبل نحن من نكفل لهم ذلك ونكفل لهم حمايتهم وضمان أمانهم وتجاراتهم وما شابه لكن أن يكون مثلا رئيس الدولة من الأقليات هذه النصراني أو لا نحن نقول أنه الإسلام يجب أن يكون رئيس الدولة مسلما وعندما ولكن هذا لا يعني أننا نريد نظاما تجبريا متسلطا يصادر حقوق الآخرين بالعكس يعني لو استعرضت أنت مسيرتنا في الثورة فقد حمينا أموال النصارى ويشهد بذلك مثلا من سكن في اليعقوبية ويشهد بذلك أصحاب المصانع والمعامل في حلب الذين حفظنا لهم أملاكهم وتواصلوا معنا وهم يعلمون ذلك ويشهد بذلك أيضا مثلا في الرقة وديع خوري مثلا الذي عنده مزارع و مزارع خيل يعني عربية أصيلة نحن تواصلنا معه بأن هذه حقوقك ولك مطلق الحرية والحق أيضا يعني في أن تأخذها متى شئت ونحن نكفل لك ذلك ونساعدك فالشريعة هي كفلت حقوق الناس ولم تصادرها. What about women? When people hear Sharia in parts of the English-speaking world, at least, they imagine you're talking about a state in which women will not be allowed to work, women will not have the right to education, may not even be allowed to drive cars. Is that your vision for an Islamic Syria? النبي صلى الله عليه وسلم يقول للنساء شقائق الرجال. فلا شك بأن المرأة لها حقوقها المصونة ولها حقها في التعليم وأيضا يعني العمل بضوابطه نحن من فتح المدارس وفي ظل هذه الثورة عندما أغلقت المدارس فتحنا المدارس وأشرفنا عليها ودخلها الطلاب من الجنسين يعني فهناك مدارس للذكور وهناك مدارس للإناث وبالنسبة لقيادة السيارة وباقي الحقوق الطبيعية للإنسان لا أحد في سوريا يتكلم أبدا عن مصادرتها
وهذا يعني ليس من واقع الحياة في سوريا أصلا. Right, let's talk about the military situation. You've announced the formation of an Islamic front, which includes a number of groups, as well as the one you head, Ahrar al-Sham. What does that practically mean in terms of military operations? Do you now have a military, a united military organization? Is there finally military cooperation and unity amongst the many factions? نحن الآن في صدد إقامة القيادة العسكرية المشتركة، القوة العسكرية المشتركة التي ستقوم بإن شاء الله عز وجل بالعمليات المخطط لها الآن. What sort of relationship do you have though with groups that haven't joined the Islamic Front? And some of them are big and powerful groups in Syria. ما زلنا نعمل سوية على الأرض منذ أن بدأنا، ولكن الجيش الحر يعني هو مفهوم أكثر منه كيانا، ويعني ليس له الوجود الفاعل، كان مسمى عاما يعني. بالنسبة لجبهة النصرة، جبهة النصرة هي كيان فاعل جدا على الأرض يعني، ولم نشهد منه إلا نزاعات ومثلا الصراع قائم مع النظام، لم يكن هناك حالات احتراب بينها وبين مكونات الثورة السورية. فما دامت كذلك فنحن نرحب بالعمل معها سوية ضد النظام. دولة العراق والشام، هذا التنظيم وجد بعد انفصال مع جبهة النصرة في معارك الدفاع. نعم نحن اشتركنا معه ونختلف في يعني ما ظهر من أجندات. So you don't share their ideology or their, shall we say, their goals and plans. نحن نتفق معهم في الغاية المطروحة، أننا نريد دولة إسلامية. هذا الكلام إن طرح، يطرح من الجيش الحر ويطرح من الجبهة الإسلامية ومن جبهة النصرة ومن دولة العراق والشام. لكن في التكتيكات، في الاستراتيجيات، في الوسائل، قد نتفق وقد نختلف، ونحن لنا هويتنا الخاصة، وأيضا يعني نختلف معهم في النظرة للمخالفين من أطياف الثورة. There is a problem with at least some of the opposition groups. Reports say that they're becoming, some of them are becoming more warlords and princes of war, who are making money out of the war rather than really focusing anymore on overthrowing the Assad regime. ما يحصل في سوريا من هذه الحالات هي عبارة عن بعض الجماعات المتعيشة من أجواء الثورة، وقسم منها قد يكون مرتبطا بأجندات تتقاطع مع مصلحة النظام أو له ارتباطات بها، وهذا ثبت. The US is holding talks with some Islamic groups in Syria. Is yours one of them? لا، هذه لم تكن محادثات. بالنسبة Contacts then, let's say. هو جرى يعني في الأيام القليلة السابقة أنه التقى وفد من دول الغرب مع ممثلين حقيقيين للثورة السورية، أفهموهم بأن هذه الثورة غايتها واضحة ولا تحمل ما يريب أو ما يخيف الغرب. The outside world has a lot of interest here, the West, the United States, the Russians, Chinese, everything from stability, refugees, oil, military bases, Israel's border. What's your vision for dealing with some of those interests in the region? هذا يحدده مصلحة شعبنا، وأيضا مواقف هذه الدول أثناء ثورة شعبنا. فالشعب السوري لن يحفظ الجميل إلا لمن وقف معه وسانده، وأما من اعتدى عليه واصطف مع النظام فهذا مآله أن ينسى أحلامه الوردية الحالمة بأن يكون له موطئ قدم لنهب خيرات شعبنا بعقود مجحفة في مجال النفط والغاز، أو أن يكون له امتداد لكي يصل إلى المياه الدافئة كحلم روسيا القديم. You talk about a new Syria, but I have to ask, between entering Syria until reaching this point, we passed through a lot of checkpoints of different groups, which prompts the question, will we see a post-Bashar al-Assad
Syria of peace and stability, or are we going to see clashes between different groups? A new war? نحن نحاول الآن أن نصل إلى الأرضية المشتركة الجامعة لكل الأجندات في للجماعات في الثورة السورية لئلا نصل إلى هذا الافتراض. But it's already happening. I mean, we've seen fighting between at different points in time the Free Syrian Army, between Ghuraba al-Sham group, the Islamic State of Iraq and Syria, Nusra Front. At some point in time, they've all had problems with each other. هذا يحصل وهذا شيء طبيعي في ثورة استمرت على مدى عامين ونصف أو ثلاث أعوام تقريبا الآن. لا شك بأن هذه الأحداث المعدودة على مدى هذه السنين تعتبر يعني أمرا طفيفا بسيطا. But what will stop it from picking up in the future after Bashar al-Assad is gone and no one's, I mean there isn't a Bashar al-Assad there to keep the opposition building. Who will stop these groups from fighting each other? الترتيب من الآن قائم لئلا نصل إلى ذلك الافتراض أقول له. Let's talk a little bit about the Geneva II conference. Will you send representatives to the peace talks in Geneva? لا أبدا. في مؤتمر Why not? Why not? في مؤتمر جنيف حدد النظام مسبقا أنه لن يذهب ليسلم السلطة. فعلى ما نذهب؟ فمن الذي سيذهب؟ وما على ماذا سيفاوض؟ ومن الذي خوله؟ ومن الذي فوضه؟ What about though those Syrian groups, opposition groups, which do go to attend the Geneva conference? How do you view them? أنا لا أعلم إلا فئات ليس لها أي فاعلية على الأرض هي التي تعتزم أن تذهب إلى هناك. Are you talking about the Syrian coalition, the Syrian national coalition? الائتلاف السوري الوطني يعني هو تجمع لجماعات غير منسجمة مع بعضها البعض. هناك انقسام في صفوف هذا الائتلاف، فمنهم من يريد أن يذهب ومنهم من يعارض الذهاب. If they agree on anything during those talks, would you abide by that? نحن قلنا لك أننا لن نذهب لأن الغاية لا تلبي ما نطمح إليه، وكل ما سيسفر عنه يلزم الائتلاف. أما بالنسبة لنا فنحن مستمرون في طريق ثورتنا لنيل حقوقنا بإذن الله. The Syrian Prime Minister says regime forces are now winning this war. Is he wrong? هذه دعاية ما فتئ النظام أن يكررها على مر السنتين ونصف الماضية. But we're now seeing them with their allies from Iraq and Lebanon making gains though in some areas, aren't they? Like Deir Atiyah, Nabak, even parts of eastern Ghouta. لا بالعكس، في الغوطة الشرقية النظام يخسر، والطوق الذي فرضه وعززه الحمد لله الأخوة الثوار الذين يجاهدون هناك قد استطاعوا أن يكسروه وأن يوجدوا فيه ثغرات. وأما بالنسبة لمناطق النبك وبعض مناطق القلمون، هذه المناطق أصلا ضعيفة الكثافة السكانية، وبالتالي فهي ضعيفة الوجود بالنسبة للثوار. فإن كان هناك مثلا أخذ بعض المناطق فهذه الحالة عادية طبيعية. Why do you think world powers are pushing for a Geneva II conference if you think nothing is going to come out of it? هم يتخوفون من بديل النظام. نحن نقول بأن البديل لهذا النظام هو مفرزات الثورة الطبيعية التي تمثل هذا الشعب وتحقق له ما يصبو إليه، وهذا لا يعني أبدا أن يوجد التخوف عند الآخرين. So you're saying basically by Geneva II world powers want to control what sort of new Syria arises. نحن نراها بأنها وسيلة التفاف على غايات الثورة، ونقول أن هذه الطريقة ليست الطريقة الأمثل التي تطوقون بها وتحتوون بها ثورتنا. نحن شعب قد حدد غاياته، وفي حال ذهب الصف الأول هناك صفوف متتالية سوف تندفع إلى الأمام وتتابع المسيرة حتى إدراك غايتها. فنأمل بأن لا يكون هناك تزييف للحقائق والوقائع وتصوير الأمور على غير حقيقتها. Thank you so much for talking to Al Jazeera.